السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں۔ تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ ساݙے پیارے دوست بھائی عبدالغفار بغلانی صاحب ساݙے نال ہن۔ انہیں دے ناں تے یوٹیوب چینل ہے، انہیں دا اپݨا عبدالغفار، غفار بغلانی دے ناں تے، غفار بغلانی دے ناں تے یوٹیوب انہیں the channel ہے۔ انہیں کوں تساں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو اور شیئر وی کریسو۔ اڄ الحمدللہ شاہ میر فلم دی شوٹنگ تے ہیں، غفار بھائی وی ساݙے نال ہن، انہیں دے کٹھے ساݙا رول ہے، انشاءاللہ رول ادا کریسوں۔ اور غفار بھائی کنے وی اپݨی رائے گھنسوں۔ جی دوستو، السلام علیکم، میں تہاݙا پیارا دوست غفار بغلانی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے میݙے اپݨے ناں دے اُتے۔ جیویں کہ تساں ݙیہدے پیو، سارے نال ساݙی ساری سنگت موجود ہے۔ اساں شاہ میر فلم دی شوٹنگ واسطے اے سارے دوست کٹھے تھئے ہیں۔ انشاءاللہ او فلم ٻہوں جلدی مارکیٹ وچ آسی اور تساں دوست ݙیکھسو تے ٻہوں ہی بہترین فلم ہے۔ تے میں ساریاں ڳالھیں تہاکوں فلم وچ ݙس ݙیواں تاں تساں ول ݙیکھسو نا۔ اور سارے نال ذیشان بھائی وی موجود ہن، انہاں دا وی یوٹیوب چینل ہے، سنگر غفار کنوں، سرائیکی رونق، انہاں دا یوٹیوب چینل ہے، تساں اوکوں وی سبسکرائب کریسو، نال وزٹ کریسو چینل دا اور ساݙی سپورٹ کریسو۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ شکریہ دوستو۔ اچھا، وہ تمہارے نام کی شاعری کرتا ہے؟ ہاں۔ تمہیں سوچتا ہے۔ وہ تمہارے بارے میں سوچتا ہے۔ تمہارے بارے میں تمہارے نام کی شاعری کرتا ہے۔ وہ تمہارے نام کی شاعری کرتا ہے۔ تمہارے بارے میں سوچتا ہے۔ ایکشن۔ وہ تمہارے نام کی شاعری کرتا ہے، تمہارے بارے میں سوچتا ہے۔ سردار، میں نے بھی سنا ہے، لیکن مجھے نہیں پتا ہے۔ توں ذرا تھوڑی جہی وجہ ہے۔ نارمل، نارمل۔ سردار، میں نے بھی سنا ہے۔ سر جی، جناب، بولے ذرا نا۔ تم کو پتہ ہے، ایک نواں، یعنی کہ ایک ایڈ کر کے سنے دے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا دوست نادان جمانو، کیونکہ میݙا وی چینل ہے، لالے دا وی چینل ہے۔ اڄ ڈیرہ غازی خان توں نکل کے سکھ سرور تے اڳوں 6 کلومیٹر ہے مٹھاوݨ۔ قبائلی علاقہ مٹھاوݨ۔ مٹھاوݨ۔ ہاں، مٹھاوݨ علاقہ۔ اوندے نال اتھاں شوٹنگ کرݨ واسطے ہک سارے دوست آئے ودن لاہور توں۔ شاہ میر فلم دا ناں ہے، یعنی۔ شاہ میر۔ اے دور ہے بھائی۔ تہاݙا چیف سردار ہوئے، اے لڳا۔ ہاں۔ یار، تو میں وی چیف ہاں۔ صحیح، بند کر یار۔ کیڑھا بھائی چیف؟ توں ہی؟ بس کر۔ چاہتے میں؟ مٹھا ہاں کوں لڳدا ہے۔ سارا دن پر مٹھا نہ کھادا کرو، شوگر تھی ویندے۔ نہ، نہ، بس، بس۔ اور کوئی ودے؟ ٻیا کوئی کھاندے؟ استاد جی، آپ لے لیں۔ ہاں، یہ رکھیں۔ استاد جی، آپ لے لیں۔ ایک لے لیں۔ پیچھے جاؤ۔ سانوں اے ماݨ سی اپݨے پیو ماء تے۔ بابا، توں حکم ہی کر، رب دی سونہہ، میں سارے ویری مار ݙیݨے بابا، مار ݙیݨا ای۔ پتر، انہاں دے سارے ویری جدوں مک جان، انہاں دے ڈنگر کھول کے لے آویں۔ اس فلم واسطے بڑی ضرورت ہے پیسے دی، تیری مہربانی۔ خجل خوار ہون ڈیا، ویکھ لے کیڑھی جگہ تے۔ ہاں پتر، اے کجھ کھاݨ لئی لے آ، تیری مہربانی۔ اے بابا، بس کر دے، بس کر دے بابا، بس کر دے۔ ہے جا پتر، میں سر تے جیڑھا نہ پا رکھے ایک سائیڈ تے۔ زبردست سر، زبردست۔ جی، آپ سب کو فلم سٹار ہمایوں گل خان کی جانب سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجھے بہت خوشی ہے کہ جتنے یہ میرے بھائی ہیں، بیٹے ہیں، چھوٹے بھائی، بڑے، اور ہم لوگ، میرے سے سب چھوٹے ہی ہیں، اور بہت خوشی ہوئی ہے کہ میں جناب اپنا اکبر سلطان بھائی کے ساتھ یہاں پر آیا، ریاض چانڈیو آیا، عبداللطیف۔ اور عبداللطیف بھائی کے ساتھ آیا۔ یہ میں جان کے ان کو کہتا ہوں کہ یہ منہ سے کہے، عبداللطیف بھائی بہت اچھے ہیں، اور آپ بھی ماشاءاللہ، یہ جو ہے نا، عدنان بھائی ہیں اور ریاض چانڈیہ ماشاءاللہ بہت اچھے آرٹسٹ ہیں۔ اور آپ سب جو ہے نا، کہ میں نے یہ دیکھا کہ کل رات کو میں یہاں پر آیا ڈیرہ غازی خان میں، اور سب مہمان نواز ہیں اور ماشاءاللہ کیا بات ہے، بہت خلوص، پیار، محبت کے یہاں کے سچے لوگ ہیں، سب کو پیار کرنے والے۔ اور ارشد بلال بھائی کو یہ سارا جو سہرا ہے نا، یہ جو سہرا ہے، یہ ان کے سر جاتا ہے کہ انہوں نے ہمیں اکٹھا کیا۔ اور اکثر ہم فیس بک پہ ہماری بات ہوتی تھی، فرسٹ ٹائم ہم آپس میں ملے۔ یہ تو لاہور میں جو ہے نا، ارشد بلال بھائی مجھے ملتے ہیں، تو اکبر سلطان سے بھی یہ دوسری ملاقات ہے، ریاض چانڈیو سے پہلی۔ تو جب میں نے یہاں پہ دیکھا تو میں نے کہا کہ واقعی ایسی فلمیں بننی چاہیے، جیسے ماشاءاللہ انہوں نے بتایا، اور اس کے مطابق یہ جو ہے نا، کیونکہ یہ ایک تاریخی فلم ہے، یہ شاہ میر ایک تاریخی فلم ہے جو کہ بلوچستان کی ایک ایسی ہے، اور مجھے پتہ ہے کہ انشاءاللہ ساری دنیا اس کو بہت دیکھے گی۔ یہ دیکھ لینا، انشاءاللہ، انشاءاللہ۔ پاکستان کے لوگ دیکھیں گے۔ یہ پہلی فلم ہے ایک عرصے کے بعد، بہت سالوں کے بعد ایک ایسی تاریخی، 200 سال پرانی کہانی ہے۔ بلکہ 10 دن اور بھی۔